تو نیت کرنی ہے کہ پڑھدا میں 5 تکبیر نماز جنازہ حاضر میت پچھوں پیش نماز دے واجب قربتاً اللہ بات سن گنو کہ پڑھدا میں 5 تکبیر نماز جنازہ حاضر میت پچھوں پیش نماز دے واجب قربتاً اللہ بسم اللہ الرحمن الرحیم پڑھدا میں 5 تکبیر نماز جنازہ حاضر میت واجب قربتاً اللہ اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ المجتبی ارسلہ بالہدی بشیرا ونذیرا بین یدی الساعۃ وأشهد أن أمير المؤمنين وإمام المتقين عليا ولي الله وأولاده المعصومين 11 نعم الأئمة الله أكبر اللهم صل على محمد وآل محمد وسلم على محمد وآل محمد وبارك على محمد وآل محمد وارحم محمدا وآل محمد كما صليت وسلمت وباركت وترحمت على إبراهيم وآل إبراهيم إنك حميد مجيد وصل على جميع الأنبياء والمرسلين والشهداء الصديقين والملائكة المقربين وعباد الله الصالحين برحمتك يا أرحم الراحمين الله أكبر اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات تابع اللهم بيننا وبينهم بالخيرات إنك مجيب الدعوات إنك على كل شيء قدير وبالإجابة حق جدير اللہ اکبر اللہم ان ھذا عبدک وابن عبدک وابن امتک نزل بک انت خیر منزول بہ اللہم ان لا نعلم منہ الا خیرا وانت اعلم بہ منا اللہم ان کانا محسنا فزد فی احسانہ وان کانا مسیئا ومذنبا فتجاوز عن سیئاتہ اللہم اکتب عندک علی علیین واخلف علی اہلہ فی الغابرین واجعلہ من رفقاء محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین برحمتک یا ارحم الراحمین اللہ اکبر التماس دعا اللہم صلی علی محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل